بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی چیف آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ اے دگہ ساتھیانی ہمراہ مروچی کوئٹہ ءِ ناشرکاری گرودار آمیدگس ءَ پیش کنگ بیتگ اَنت، اودا کہ آمیدگس ءَ آہاں 10 روچی ریمانڈ ءِ واستہ پولیس ءِ دست ءَ داتگ۔ پاکستان ءَ تیوگیں دنیا ءَ ہبردار کتگ کہ القاعدہ، فتنہ الخوارج، ٹی ٹی پی ءُ اے دگہ شدت پسند گروپ افغانستان ءَ سرگرم اَنت۔ پاکستانی مندوب عاصم افتخار ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ افغانستان ءِ جاورحال ءِ سرا گپ تران کنان ءَ گوشتگ، افغان سرزمین پاکستان ءِ ہلاپ کارمرز بوگ ءَ اِنت۔ آئی ءَ اے ہم گوشتگ، افغانستان ءَ چہ ودی بیوکیں ناشرکاری مئے واستہ ہترہ اِنت۔ افغانستان یک برے پدا ناشرکارانی محفوظ پناہ گاہ جوڑ مہ بیت۔ دری کارانی کارگس ءِ ربالکار شفقت علی خان ءِ ردا پاک افغان ایڈیشنل سیکرٹری سطح مذاکرات ءِ نیام ءَ پاکستان ءُ افغانستان ناشرکاری خطہ ءِ امن ءِ واستہ ہترہ قرار داتگ۔ ربالکار ءِ ردا پاکستان ءَ افغانستان ءَ موجود ناشرکار گروپانی ہلاپ کاروائی ءِ سرا زور داتگ۔ ربالکار ءَ گوشتگ، افغانستان ءَ چہ ناشرکار پاکستان ءَ نقصان دیگ ءَ اَنت، ناشرکار تنظیم دمگی دیمروی ءِ راہ ءَ آڑوکی اَنت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، بھارت ایران ءِ نیمگ ءَ چہ افغانستان بارڈر ہمے وڑا انتظامات بوگ لوٹی۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، درقانونی کاروبار گیشتر افغان شہری ہوار اَنت۔ افغان شہریاں مئے ٹرانسپورٹ ءِ سرا قبضہ کتگ۔ افغان شہری درقانونی کالونی جوڑ کتگ۔ تنیگت ءَ پاکستان 1 لکھ ءَ چہ 1.5 لکھ ءِ نزیک افغان شہری موجود اَنت۔ بنجاہی حکومت ءَ جتائیں پڑ ءَ اصلاحات ءُ کارکردگی ءِ گہتری آرگ ءِ ہاسیں فیصلہ کتگ۔ مزن وزیر شہباز شریف وزارت تجارت، صنعت ءُ پیداوار ءُ اطلاعات ءَ ہوار بازیں وزارت ءِ سیکرٹریز ءَ چہ ناوش اَنت۔ مزن وزیر ءَ ہپت وزارت ءِ سیکرٹریز نجی پڑ ءَ چہ زورگ ءِ کڈنی داتگ۔ اسٹیبلشمنٹ ڈویژن ءَ باقاعدہ اشتہار شنگ کتگ۔ پرنسپل اکاؤنٹنگ آفیسرز، ٹیکنیکل ایڈوائزرز ءُ جتائیں ادارہانی سروکانی واستہ درخواست لوٹ کنگ بوتگ۔ جیکب آباد ءَ تیرگواری ءِ ویل ءَ یک مردمے کشگ جبکہ آئی ءِ برات ٹپی کنگ بوتگ۔ ملزمان ویل ءِ جاہ ءَ چہ تچگ ءَ سوبمند بوتگ ءُ پولیس ءَ بنداتی پٹ ءُ پول بنا کتگ۔ تفصیلات ءِ ردا تھانہ مولاداد ءِ دمگ ڈنگئی ءِ نزیک ءَ ناشناسیں ملزمان ءَ تیرگواری کتگ، چریشی ءِ سبب ءَ یک مردمے بیران، یکے ٹپی بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ اَنت۔ محکمہ ہزانگ سندھ ءَ بنجاہی نوکاری منصوبہ ءِ واستہ وام ءِ منظوری داتگ۔ صوبائی محکمہ ہزانگ ءِ ردا موٹروے M6 مٹیاری ءُ نوشہرو فیروز ءِ تعمیر ءِ معاملہ ءِ سرا بنجاہ 4 ارب 51 کروڑ کلدار ءِ وام دیگ ءِ منظوری داتگ۔ محکمہ ہزانگ ءِ ردا نوشہرو فیروز ءِ واستہ بنجاہ ءَ 3 ارب 49 کروڑ 3 لکھ 33 ہزار کلدار ءِ منظوری دیگ بیتگ۔ حکومت بلوچستان ءَ سرکاری گاڑی ءِ ہلاپ درقانونی کارمرز ءَ صوبائی حکومت ءَ نوٹس زرتگ۔ حکومت بلوچستان ءِ ربالکار شاہد رند ءَ گوشتگ کہ چیف سیکرٹری بلوچستان ذکر بوتگیں افسر ءِ اگدہ ءَ چہ ہٹینتگ، تحقیقات ءِ فرمان ہم دیگ بیتگ۔ عوامی گواجن ءِ ردی ءُ بے جاہ کارمرز قابل گرفت عملے۔ سر وزیر بلوچستان ءِ چیردستی ءَ صوبائی ایپکس کمیٹی ءِ دیوان مروچی سر وزیر سیکرٹریٹ کوئٹہ ءَ بی۔ بنشون ءِ ردا دیوان ءَ صوبہ ءِ سیکورٹی ءِ جاورحال، بی ایریاز ءَ اے ایریا ءَ بدل کنگ، چمن ماسٹر پلان، درقانونی وڑا جہمنند افغان مہاجرین ءِ انخلاء ءِ عمل ءَ ہوار اے دگہ ہاسیں نکات ءِ سرا غور ءُ فیصلہ کنگ بیت۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ موٹر سائیکل دزی ءِ واردات ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا تیرگواری ءَ چہ قدرت اللہ نامی ورنائے بیران بوتگ۔ عینی شاہدین ءِ ردا موٹر سائیکل پلگ ءِ کوشست ءِ نیام ءَ ورنائے ءَ مزاحمت کتگ، چریشی ءَ دزاں فائرنگ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، تربیلا ڈیم اسپل وے آپریشن ءَ چہ دریائے سندھ ءِ زیری ضلعاں طغیانی گیش بوگ ءِ گمان اِنت۔ مزن وزیر ءَ انوگیں ہور ءُ ہنگامی جاور ہال ءَ چہ ٹہینگ ءِ واستہ این ڈی ایم اے، ریسکیو ادارہ ءُ انتظامیہ ہائی الرٹ کتگ۔ سانحہ لیاری ءَ پد انتہائی خطرناک ماڑی ہالی کنائینگ ءِ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءَ بنداتی پلان تیار کتگ۔ بنشون ءِ ردا اولی مرحلہ ءَ کراچی ساؤتھ ءَ 51 مخدوش ماڑی نشاندہی کنگ بوتگ۔ تجاویزات تیار بکناں۔ بنشون ءِ گوشگ اِنت کہ آیوکیں 24 کلاکانی تہا از سر نو سروے کنان ءَ ماڑی دور دیگ ءِ رد تیز کنگ بیت۔ اسرائیل ءِ واتر ارش کنگ ءِ خدشہ ءِ پیش نظر ایرانی فوج ءَ ہائی الرٹ کنگ بیتگ۔ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ مشیر ءَ واضح کتگ، اگاں ارش کنگ بوت گڑا پسہی کاروائی اولی ءَ چہ گیش بیت۔ ملک ءِ خفیہ مقامات ءِ سرا بازیں میزائل ءُ ڈرون تیار اوشتاتگ ءُ اے رندا جنگ ءَ قدس فورس، نیوی ءُ آرمی ءِ سرجمیں وڑا کارمرز کنگ بیت۔ ملک ءِ جتائیں دمگاں مون سون ہورانی رد برجاہ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ ضلع بارکھان، زیارت ءُ خضدار ءَ تیز ہور ءِ گمان اِنت۔ کشمیر، گلگت بلتستان ہم موسلادھار ہور ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا اسلام آباد ءَ گرند گروک ءَ گوں ہور ءِ گمان اِنت۔ ہور ءِ سبب ءَ جہل ءِ دمگ زیر آب اتک کناں، جبکہ ندی نالہ ءَ طغیانی ہم خدشہ اِنت۔